والعزيزان اشكروا سلام إمام حسين عليه السلام بتمسن أصحابه يم کربلا اسماز تاپ تجسے کی بڑھائی ڈولان بے گورو کفان بنتم سن اولادا کرو سلام یم شام کان خوب کان بازرنائی پھرنانا والعزيزان زيارة عاشوراء فرام إن شاء الله يمكن بركته خلاد مطال بخش سين تمام غلا تمام بیمار بخش شفا إن شاء الله يم زيارت کی برکت خدا کریم سے تمام حاجات روا اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم السلام عليك يا أبا عبد الله السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا خيرة الله وابن خيرته السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد المسيين السلام عليك يا ابن فاطمة سيدة النساء العالمين السلام عليك يا ثار الله وابن ثاره والوتر الموتور السلام عليك وعلى الأرواح التي حلت بفنائك عليكم مني جميعا سلام الله أبدا ما بكيت وبكي الليل والنهار يا عبد الله يا عبد الله يا عبد الله يا عبد الله لقد عظمت الرضية وجلت وعظمت المصيبة بك علينا وعلى جميع أهل الإسلام وجلت وعظمت مصيبتك في السماوات على جميع أهل السماوات فلعن الله أمة أسست أساس الظلم والجور عليكم أهل البيت ولعن الله أمة دفعتكم عن مقامكم وأزالتكم عن مراتبكم التي رتبكم الله فيها ولعن الله أمة قتلتكم ولعن الله الممهدين لهم بالتمكين من قتالكم برئت إلى الله وإليكم منه ومن أشيائه
يا عبد الله يا عبد الله يا عبد الله يا عبد الله إني سلم لمن ظالمكم وحرب لمن حاربكم إلى يوم القيامة ولعن الله آل زياد وآل مروان ولعن الله بني أمية قاطبا ولعن الله ابن مرجانا ولعن الله عمر بن سعد ولعن الله شمرا ولعن الله أمة أسرجت وعلجمت وتنكبت لقتالك بأبي أنت وأمي لقد عظم مصابي بك فأسأل الله الذي أكرم مقامك وأكرمني بك أن يرزقني طلب صارك مع إمام منصور من أهل بيت محمد صلى الله عليه وآله اللهم اجعلني عندك وجيها في الحسين عليه السلام في الدنيا والآخرة يا أبا عبد الله يا أبا عبد الله يا إني أتقرب إلى الله وإلى رسوله وإلى أمير المؤمنين وإلى فاطمة وإلى الحسن وإليك بموالاتك وبالبراءة ممن قاتلك ونسب لك الحرب وبالبراءة ممن أسس أساس الظلم والجور عليكم وأبرأوا إلى الله وإلى رسوله ممن أسس أساس الظالم وبنى عليه بنيانا وجرى في ظلمه وجوره عليكم وعلى أشيائكم برأت إلى الله وإليكم منهم وأتقرب إلى الله ثم إليكم بموالاتكم وموالاة وليكم وبالبراءة من أعدائكم والناصبين لكم الحرب وبالبراءة من أشيائهم وأتباعهم إني سلم لمن صالمكم وحرب لمن حاربكم وولي لمن والاكم وعدو لمن عاداكم فأسأل الله الذي أكرمني بمعرفتكم ومعرفة أوليائكم ورزقني البراءة من أعدائكم أن يجعلني معكم في الدنيا والآخرة وأن يثبت لي عندكم قدم صدق في الدنيا والآخرة
واسع له أن يبلغني المقام المحمود لكم عند الله، وأن يرزقني طلب صاري مع إمام مهدي ظاهر ناطق بالحق منكم، وأسأل الله الذي بحقكم وبشأن الذي لكم عنده أن يؤتيني بمصابيبكم أفضل ما يؤتي مصابا بمصيبتي، مصيبة ما أعظمها وأعظم رزيتها في الإسلام وفي جميع السماوات والأرض. عزيزان، امام حسین علیہ السلام سے مظلومیت غم چ تمام غموں خط افضل. عزیزان، امام حسین علیہ السلام فرماوان اگر تو کا پن رشتہ دار پنن کا دوست ایسی گزران تو جو میں یاد کران. عزیزان، اچ تمس امام حسین علیہ السلام سلام کران یس کربلاس ما زوترین دونوں ترے شہود شہید کرنا. امام حسین علیہ السلام وش پنی لخت جگر پنز برہ کن شہید گسان، مگر ام پتن قافلہ سالار بنا جناب زینب کبرا سلام اللہ علیہا. تم مصیبت آئی اہل حرمن پیٹ کرنا حقون بیان کرت. عزیزان، تم چھو زانا ناچ گوڑنک سفر چھ قافل واتان شام. عزیزان، امام حسین علیہ السلام سنگن اہل حرمان جناب زینب سایتی مصیبت کرنا پتوس پنیز بابا شیر خدا از دیوان صدا کم صدا از دیوان پنیز بابا جناب شیر خدا داد بنائی مجھے شابو مصیبت شام صبر شہید مکان زید داد بنائی شیر خوشابو فرت مصیبت خوشان زینا شام صبر شیر مکان زینا. کم صدا از دیوان پنیز بابس برک یلیونم ستمگار ودنی بردان سجار سادحت کوری دار کوری برک یلیونم ستمگار ودنی بردان سجار سادحت کوری دار کوری داد ولی مشکل مشابه
मुसीबत छे वुचान ज़ैनब शाम सफ़रस छे पकान ज़ैनब। ये सदा छे इंसान जिगरस पार पार करन के उस पन्निस बाबस फरियाद दिवान क्या मुझस ना आयते तत्हीर सो दिकर हम बाज़रन फिरूंच में तकदीर क्या मुझस ना आए तत्हीर तो दिकर हम ज़ालिम हो ज़ंजीर बाज़रन फिरूंच में तकदीर ये दुनिया बेवफा पर करस मद चार चली ज़ैनब शाम सफ़रस छे पकान ज़ैनब। सज्जाद अलैहिस्सलाम से सवाल करना या इमाम तय क्या मुश्किल तय गवा करबला मुश्किल तय गवा कोफ मुश्किल किन शाम। इमाम ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम क्या फरमावान अश्शाम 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 कुम सदा उस्मान जनाब ज़ैनब कुबरा सलामुल्लाहि अलैहा बनिज़ात खाम शरीयत चुम नवातुल शाम मोसमन अखि अखि शाम कबर दामत याच था उन शाम खाम शरीयत चुम नवातुल शाम मोसमन अखि अखि शाम कबर दामत याच था उन शाम चुजुल्मा शाम सितमा शाम जुड़ तूफान शाम जिद चैन का ज़ैनब शाम सफ़रस छे पकान ज़ैनब शाम जुल्मा शाम सितमा शाम जुड़ तूफान शाम जिद चैन का ज़ैनब शाम सफ़रस छे पकान ज़ैनब। परवरदिगारा मोल अज़ीज़ान खुदावंद मुतालस करो दुआ शफीअन वज़्वे मान करबला इमाम ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम खुदावंदा खुदाया यात गाम असमत यात मजलिस मत का बीमार दारुल माजिदा खुदा शफीची बीमार करबला युस करबला पेट कोम पेट शाम पेट मदीना लिल खुदाया खुदावंदा तमाम बीमारन बख्श शफा खुदाया खुदावंदा यत मजलिस
جسم کا بیمار اس کے شب پروردگارا یہ وقت اسماز خداوندا تمام بیمارن بخش شفا خدایا آسبام چنز بارگاہ اسماز یہ کیا وجہ سے میں نے چشموں کنچن ہوش وسان کی خدایا میں چھ پنیم چشم گناہوں سے جانو دکن مز خدایا شفیع چھ حضرت سکینہ سلام اللہ علیہ خداوندہ سائنن تمام سہو خطن کر گزرا پروردگارا سائنن تمام غنہن کر گزرا اللهم اجعلني في مقام هذا ممن تنال منك صلوات ورحمة ومغفرة اللهم اجعل محياي محيا محمد وآل محمد ومماتي ممات محمد وآل محمد اللهم إن هذا يوم تبركت به بنو أمية وابن آكلة الأكباد اللعين ابن اللعين على لسانك ولسان نبيك صلى الله عليه وآله في كل موطن وموقف وقف فيه نبيك صلى الله عليه وآله اللهم نبى سفيان ومعاوية ويزيد بن معاوية عليهم منك اللعنة أبدا العابدين وهذا يوم فرحان به آل زياد وآل مروان بقتلهم الحسين صلوات الله عليه اللهم فضاعف عليهم اللعنة منك والعذاب الأليم اللهم إني أتقرب إليك في هذا اليوم وفي موقفي هذا وأيام حياتي بالبراءة منهم ولعنة عليهم وبالمبالاة لنبيك وآل نبيك عليه وعليهم السلام اللهم لعن أول ظالم ظلم حق محمد وآل محمد وآخر تابع له على ذلك اللهم لعن الإصابة التي جاهدت الحسين عليه السلام وشايعت وبايعت وتابعت على قتله اللهم لعنهم جميعا السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك عليك مني سلام الله أبدا ما بكيت وبكي الليل
به أولا ثم الثاني والثالث والرابع. اللهم لن يزيد خامسا ولعن بيض الله بن زياد وابن مرجانا وعمر بن سعد وشمرا وآل أبي سفيان وآل زياد وآل مروان إلى يوم القيامة. الله أكبر. اللهم لك الحمد حمد الشاكرين، لك على مصابهم. الحمد لله على عظيم رزيتي. اللهم ارزقني شفاعة الحسين عليه السلام يوم الورود، وثبت لي قدم صدق عندك مع الحسين وأصحاب الحسين الذين بذلوا محجهم دون الحسين عليه السلام. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. يا الله يا رحمن يا رحيم يا مكلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم ارزقنا زيارة الحسين. اللهم ارزقنا شفاعة الحسين. اللهم ارزقنا معرفة الحسين. اللهم ارزقنا معرفة إمام مهدي. اللهم ارزقنا حج بيتك الحرام. خداوندا پروردگارا سونی پرون منگون کر قبول. پروردگارا سونی کم تجدری کر قبول. خداوندا سین تمام سوقتن کر گزران. پروردگارا سین المال الماجن عجن سوقتن کر گزران. خداوندا سین تمام حاجات کر روا. خداوندا حاجت مندو چی حاجات، حاجت مندن چی حاجات. خداوندا حاجت مندو چی دعا کرموت التماس کرمت. خداوندا شبی چی حضرت عباس علیہ السلام باب الحوائج. خداوندا سین تمام حاجات کر روا. خداوندا پروردگارا کشمیرک، فلسطینک، ایرانک، عراقک پروردگارا یمنک ظلم ظالم کر فنا. خداوندا کشمیر اس، فلسطین اس، ایران اس، عراق اس، لبنان اس، یمن اس کر نصرت فتح کامیابی عطا. خداوندا پروردگارا اسکر پنن نیک مقصدن منز کامیاب. خداوندا سون امام کرم سانی عهد ظهور. تمسن دیدار سید کر سین گناهگار چشم پر نور. برای سلامتی رهبر معظم بلندتر صلوات. اللهم صل على محمد وآل محمد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.